بولتنا کردی جورینت نیوز ایوار باش و دست بیکده سرنوچه لکوبان شر کلان بردوام و فروکین هفگرتنه گروپه که چکدار لروجاوی باجر آرمانج دکه و بدهان مالبات لچوله خود کن. آلین کردستانی و امریکا بانگ آلیکاریا کوبانی دکن و رایدارین کوبانی تکز دکن که AKP دستور دایه چتایان دا که کنکوژیه پیک بینن. لحسک یا پگه و رژیم سوری آمده کاریا شردکن و کامپانیا کوشبریه برفره دبه. لگوری آگاهی و آمارین دستپیک حتانها 140 ولاتیین کوبانی گوندن در دوره و به دسته چکدارن داعشی هاتنه کشتن و ترمه 20 چکدارن داعش لناوا کولانان هاته دیتن. لگوری آمارین داوی یکینین پاراسنا گلیه پگه حتانها 3 چکدارن داعش جالیه شروانین وان و ینیه پجه و هاتن کشتن. لگوری داخویانی یپگه او هزا داعش 2 ساعت 4 صبح جدری سینوری مرشد پینار جالیه ترکی و بدزی در باسینا و باجر کوبانی بونه و پشتی تقاندن اتومبیل که لنیزی دری سینوری جالیه وانچک داران و داخویانی یپگه و هات بیجه. ما ایریش داعش جدو آلیان و تیک برین و پشتی بداوی هاتنا شر امی انجام داوی نوی شر ای رو به تمامی بلاو بکن. هر وقت پیامنیر مال ناوا کوبانی و راگیهاند کو حتی نها ولاتین کوبانی ترمه 3 چکدارن داعش دناو باجر دا دیتنه. هر وحال لگوری آگاهی ده انجام در باسبونا چکدارن داعش بو ناوا باجر کوبانی و گندن در دوره دا بگشتی زیده تری 140 ولاتی جیانا خوشدستانه و 105 کسین دنجی بریندار بونه. لگوری آگاهین کمکجی مزن لگنده برخ باتان جالی چکدارن داعش و هاتبو پیکانین که تنه دوی کمکوژیه دا هجمار شهیدان گهیشته 20 کسان. روجک نورمال ده سرگل کوبانی را در باسبو کشیار بون بدنگ قیرینا کال و پیران. پشتی کچتین داعش کمکوژیک بدر حقی کسین سیویل کر چل گندوار کوبانی و چه ده هندره باجار دا. بویارا کوبانی قومی پشتی که گروپک جچتین داعش در باسی کوبانی بون ده بناوه ارتشا آزادا و اف کمکوژی چه کرن. آمده که نزی قیفر خود نقفه بوسک قیفر نکد. آمده وادی متس از دکت نزی البته پیش مانده کد نزی خود با او دوم دکت نزی. آکر منی خاصی بردار رای کد آک بکمیش خاصی بکمیش هر چیز کد. آس در واد هات نکد. قبض در واد هات. لگوری آگاهی نی فرمی کتانوها 220 بریندار در باسی باکور کردستان بونه و 40 بریندار دین دن خوشخانه این کوبانی دا درمان دبن. جبلی و زیده تری 100 کسی تانوها جیانا خواج دست دایه یه پرد ناواندا زاروک و جنن. ام بس بیاد ساعت دوری 4 بود. بعد نشیران وگریان کم مقاچل و 8 بادا مدید ماکینه تویت سکینه جلیه پکلینه. حتی مروان هری مری بریدان ما فکر ما مسخرات کنه او گر بما رشاندن باز بریم بوم حر نگه خدا ده فالا مجینه ده ماکینه دان عجب مرن مال عن نزانم لگوری زانیارین کو به دست مکتن هجمارا که مزن جوالاتین سیویل چتین داعش او دیل آنگو اسیر کرنه لپیلا دین جوالاتین کوبانه لناوا زوی و دارستانان بلاو بون دنيا البرشافة ما أبو مجبود دمان أم قلها حيران شاش بون ما عرض عيال خاكو ما أفتكر أم جفيست بيضل فيري نشتنا إيفارا شافل ما رش بو أم كنا بري خاب كذا هرن أما شاشن حيرنا أم جيب روجيبون أما تينا أما برشينا أم كذا هر لالیه دن لگندواره کوبانه و لگنده برخباتان چتین داعش کمکوژیک بدر حقی 55 کسین سیویل کر پرانیا هجمارا وان زاروکن اف کمکوژی پیک هات پشتی کچتین داعش در باسی و دوره بون ده گنده سپت لی اف گنده جارک دن هاته کنترول کرن. جارک دن ولاتین کوبانه بون پنابر لیوی جاره لسر خاک نگاریا خواه پشتی کچتین داعش کمکوژیک بدر حقی کسین سیویل کر. هجمارا کسین کشتی تانوها ندیاره جبر کو بویر تانوها بداوی نبویه. ولاد بکر اورینت نیوز گندواره کوبانه.
بله تماشاوان هجا جبو هرگولی بهتر درباری مجارا کمکوژیان لکوبانی منها برای خوابدن و داره و جور ولات بکرن و چگیهان ملگل میا ولات بری کام بحث روشا مرواتیه بکرمت خواست روشا میدانیش تناس بکن گلو شر کلانا گیشته چه آسته بله عبدو شر کلانا ده هندری باجار دا او بخوا شرطنا یا چتین داعش سه جهاد جهه خگرتنا کسی سیویل دیل کرنا جنبا ایسیر کرنا الجنبا سه جهان او تدا وارجهش برا برشنا نخوشخانه یا بجوشكن بيسينو اطباء بلا حدود هر وهاجي لدردوره مصرف فيها يا ديجي لدردوره قاضيه حج دوريش الرجلات كوبانيه لغوري اغاهي مدسنا كتيك وكسن سيفيل جاموان ديل كرنا جبر في كيجي هيزن هفبش هيجن يكينين فارسنا قال ناخذ بوزختي هول دنتا كوبا كسن سيفيل دسوان ريزغار بكن وجيانا وان بباريزن بله ولات درباری هجمارا کشتیان داعش گلوته هجمار هاتا را گهاندن تانها تانها تو هجمارا کسین درباس بی هجمارا چتین داعش کو درباسی کوبانی بو یان اهاتی کشتن ندیار نزلالن سنه لگوری چافدیران هندری باجار دا کج مرا گهاندن او چتین داعش کو زخت لزوان دبه زور لوان دبه جالیه هزن یکینین فارسنا قلبه لوی دره او نچار دنین خبتر تنن دوه سه کسان خال سریا مختلف تقان دبو کشتی کو هزن یکینین فارسنا قل زخت سروان کرد بله ولات ام وگرن سر مجارا مرووانا گلو روشا برینداران چیه هجمارا وان چاوایه روشا وان دهندر نخوشخانه میدانی در چاوا گلو درمان خوین گیشکی پیدا دبه عبدو كازين سيفيل لموان نكارن ببرنجي سرفراز لباطي بكش بربي كيجي هاجر خون هبه خون دهندري نخوشخانان دا يبري دهندري نخوشخانان دا هي تاني الجمعان هي جبركم ملت نكارن كولانا دربس ملت دين فرانية وان دركتية رج آفاي كوباني لناف دارستان الوادري ويدنجي لرجلاتي كوباني درباسي الترسينور بنا بتايبت همبر كنت عثمانك جبركم لباط هندرو السنة يتني او درمان سنة او تشتي كده دست نخوشخانان في او تشتي جوارا دبا بكارتينن لهجمارا كسن بريندار طانهات هندري نخوشخانان دا لغوري نخوشخانه الميداني جيشتي استدو حيشتي ودكا سن اف هجمارا كتني ايكو دقهن نخوشخانه جبركو بفر كولانا هنا وهجمارا كشتيان جيتان وها برنجي كي فرمي جوان هات ديار كرن استدو تشلو ددنا لمخابن كسن لدردورا وانا دهندري مالان دا هي كشتي وبريندار قلكن كم كوجي بداوي نبو ياهين شتين داعشي دست بكاري خود كنا وفرانيا كسن هاتنا كشتن وقت ديار كرن زاروك وشنن بله ولات تشتكي دنج داويش ناس بكم قالوا ده ولاتيان لكولانان خوكران هناك لآلية رجلاتي ان رجاوي كوباني خوكران روشوان چيه ده خوا خالد شوله در باس كرن ين رجلاتي كوباني وقت مديار كر لجوند لهامبر جوند عثمانه كينا تشبي دي فيديو كارم من اخوارنا بخارا درباسي سيرفيس نوري بكرانا درباس كرن لاوان تخمين نذكر كوي روجا كي قدام بالنافق وان تخمين ذكر كوي 6 ساعات وفجر المالي خوش برده كي في دبين خارني دستي وان دا كيمن لآلية روجا افاي كوباني بهتر دوه ام مسردانا ودا بريكر هجمارا كبر د كامبان دا بجيبون هيزن يكين فراسنا قل رينادي وانا تاك درباسي درباي كوباني بمنها ولدنا كود هندري ساعتك دوستيان دا بلكي اف مجارات شهر سربي ولا تي بقر المال اخر نوچگی هانه مشکوبانی ولات بکر گلکس پاس سروکی هریما کردستان مسعود برزانی پیمانک بو خلک باجار کوبانی بلاف کرد و تیدا داخواز آلیکاریان بلز بو باجار کوبانی خواستیه و فرمان ده حکومت هریما کردستان کوبگازی کوبانی و بچن ده پیام سروک بارزانی ده هاتیه کو تروریست داعش جارکدن ایریشین هووانا برن سر خشکو براین مل کوبانی و ده انجام ده هجمارک جه خلکین کوبانی شهید و بریندار بونه ام بتوندی وان ایریشن هووانا شرمزاد دکن و ام داخواز جواکا ناو نتوی دکن به چاوا بری نها آلیکاری کوبانی کرنا نها جی بردوان بن لسر وی آلیکاری بو خلکین کردستانه ده شهر لدیچی چکتارین تروریست دا و گل کردستانه جوان بپاریزن سروک بارزانی فرمان ده حکومت هریما کردستانه برا حکومت هریما کردستانه همی روکن آلیکاری بو خشکو براین کوبانی و روج آوا وکن
جهلا خوا نویزگاه سیاسی یکتیا نشتمانی کردستانی یانکه هشیاری چکدارین تروریستین داعش بو سر کوبان شرمزات که و براوانی و برخدان شروانان به بلدی در نرخاند و راگیهاند که یکتیا نشتمانی کردستان یانکه جهر آلیکاری بو ریوبری کردستان وک هر چار آمده. حکومت امریکا هلوستا خوا درباره ایریشین چکدارین ریخستنا داعش لسر باجار کوبانی آشکار کرد و راگیهاند که داعش نکاره لوی باجاری بمینه. وزارت دروای امریکا و داخویانی که راگیهاند که هزین وسا مزن یا داعش لکوبانی تنیه و نکاره لوی پیش با بچه. امریکا جه ایشیاری نوی دلگرانه لداعش نکاره لکوبانی بمینه. جه برکو برگریه که بهز لباجیر هیا و هزین کردی لباجیر ده پاریزن. لگوری و داخویانی هر پیشوچونین داعش دلگرتیان دکه لی دوی زیدتر براوانی جوان نافچین را ورکرن که نتو کنترولین ده سر سباه چکدارین داعش ایریشی کوبانی کرنه و کمکوژی لور پیکانینه. پشت را وان چکداران چار جیل نوا باجیر کرنه چپرین خواه و شر و پفشون دنابرا وان و شروان اسایش و خلکین کوبانی دا حتی شوا ساعت 8 بردوام دکه. لی تاوی که هنک چکدار نوا باجیر مانه لی دیسا اوج ساعت حتی و شوه شر راوستیه بو. لگوری آگاهی ده انجام و ایریشا چکدار دا سر کوبانی دا زیدتری 140 والاتین کوبانی و گدن در دوره و شهید بونه. لعالیه کیدن چکدار آن لعالیه کیدن امریکا پیشوازی لپیشوچونین هزین کردیین لشر لدیجی داعش لسوریه دا کرد و جعالیه خوا چند برپرسین امریکی که جروی طرز راگیهاندنه که هر چخواست هزین کردی به آوایی که باش پیش واده چنجی لی بله واشنطن به هشیاری بری خود ده مجاره. امریکا پیشوازی پیشوچونین هزین کردیین ده شر لدیجی داعش لسوریه دا کرد و شر هزین کردی لدیجی داعش وک میناکا گرینگ بناو کرد. امریکا لهمبر پیش بچونین یکنین پاراستنا گلیه پگا و هزین برکان الفرات ده شر لدجی داعش لسوری ده هلوستا خوا نشانده کوشکا سپی بفرمی پیشوازی پیشکتنا نو ین لسوری به دست هزین کردی کر. رویترز راگهاند گو بردف که کوشکا سپی جوش ارنست ده داخیانی که روزنامه‌وانی در راگهاند گو از وها هزر دکم گو او یک نشان ده گو هبون حوالبنده که بهز به باندور خود ایراده چقدر بو امریکای گرینگی خواهیا. ارنست هر وها پیش بچونین وی داویین هزین کردی ده شر لدجی داعش وک میناکک جه شر لدجی کومنتون درو بناو کر گو امریکا پیش دگریه لیدکه یا پگو هزین برکان الفرات و با الیکاریا بالفرین شرعی هف پیمانیا ناف دولتی 12 هزاران کاری بون باجار گریسپی و در دوراوی به تمامی دست ریخسنا داعش درخینن. هر وها یا پگو هزین برکان الفرات 23 هزاران پیش بچونه که بلز کارن باجارو که عین عیسای لباشور گریسپی و باکور باجار رقای یه گناهوند دولت اسلامی داعش کنترل کرن. باجارو که عین عیسا جهه که استراتیجیه لباکور سوریه یه گوتن 5 کیلومتری لباکور باجار رقای دکوه. جعالیه که دن و چند برپرسین امریکا گو نخواستن ناوی وانواری اشکره کرن جروی طرز راگهاندن گو هر چقاز هزین کردی با آوائی که باش پیش دچن لی بلی واشنطن به هشیاری برای خود دوی مجاری وان رای دارن امریکی راگهاندن گو چک دارن داعش دهیا مابوری دا نشان دانا گو پشتی هر شکستنه که او دکارن دمک زودا خوب ریخستن بکن و با ایریش کرنا بو سر جهه که دن شکستنا خوا قربو بکن. درباری پیشکتنا یه پگه بردف که پنداگون ستیو وارن جی راگهاند گو کنترل کرنا باکور و باشور دناورا سینوری ترکیه و باجار رقایده شیانین داعش بو بدست خسنا چک و تقامانیین کمتر کریا لیوه که مترسیه که بلز و گرینگ لسر داعش چه کریا. تفدم دبیجه که ایریشین چکدارن داعش لسر کوبانی با آلیکاری ترکیه پیک هاتیه و آرمان جاوی اواجی که نهلن خلکین کوبانی و گرنمان لخواه.
دسته ریوبر آتفگر جواک دموکراتیک تفدمه درباره ایریشین داعش لسر کوبانی د داخویانی که نویسکی در راگیهاند که ایریشین داعش لسر کوبانی نشانه کردنه که ترکیه پشتگیری داعش دکه. تفدمه گفت که آرمانجا ترکیه جوی اوا که خلکین کوبانی و نگرن مالین خواه و جبر ویکی آلیکاری داعش دکه. د داخویانی تفدمه ده هر وها بانگ لخلکین کوبانی و حریمه کر که به ره برخودان کوبانی تف بگرن. انجمن اجتماعی کردی آن کس راگیهاند گو ایریشین لکوبانی پیوستی ما به یک ریزی عالی کردی تکز دکه و تکز کرد که او ایریش تین هوله پشتی سرکفتن شروان کرد لگر سپی و حلمت هین شوفینی دجی سرکفتنان. ده داخویانی دا آن کس دا تکزی کربو که 25 حزیرانه شکدارن داعش به جلن شروان کرد و ایریشین ارتش آزاد در باسی نوا باجار کوبانی بو و کراسته که مروانه در حق خلق سویل لوی باجاری پیک آنینه. داخویانی آنها کسی آماجه بویا که جکریه که چکدارن داعش ایریش برن سر باجارن حسکه و خلق سویل کشتن و آرامیه دناف پیک هاتین حسکه جو کرد عرب ایزیدی و خریسیان دا هلوشاندن. هر وها داخویانی تکس کرد که او ایریشین کنیا پیشکتنین مزن یه داعش لگره سپیتین هوله ده دمک ده که هین شوفینی مترس خواج آزادی دورا روز آوا آنین زمان و گلک تهمتان درباری کردان به بلگه بلاف کرنه. ده داخوینی ده هاتیه گوتن که آلیین شوفینی بوان نخوش هاتبو که هرما کردستانی آلیکاریا لزگین بو دورین رزگار کری ری بکه. جالی کی دنوانه کسا ایریشن هوانه به تندی شرمزاد کرد و تکس کرد که ایرو جهمی دمه بهتر پیوستیا ما به یک ریزی هیا نابه به تن آلیک دورین کردی بریوا ببه. جبر کو یک ریزی کردان بویا بر پرسیاریا نتویه. سروک پارتی دموکراتی کردستان آباکور سرتاش بوجاک داخویانی که دا ایریشین چکدارن داعش بو سرکوبانی شرمزاد کرد. سروک پلتفرما دموکراتا کرد پدک باکور سرتاش بوجاک داخویانی که نویسکی در راگیهاند که ایرو ملت کرد به غمگینی خبر هشیاریان لکوبانی بهستیه. تروریستان داعش ایریشی کوبانی و چند گوندین در دوره کرنه. دوان ایریشان دا لگوری آگاهی مدیایی زیادتری 150 ولاتین سیویل به دست تروریستان داعش شهید کتنه. هجمارا بریدارین کوبانی جی نیزیکی 200 کسان در باز ترکی کریه. سرداش بوجاک هر وها دبیجه که او وقت پدک باکور و ایریشا چکدارین داعش بسر گل کوبانی بتوندی شرمزاد که و لانت لچکدارین داعش تینه. لباجار حسکه یپگه و هزن رژیم سوری آمده کاریان جبو ایریشه که هفبش لدیجی داعش دکن پشتی که داعش بری اتومبیل که بمبکیری ایریشن ریبنده که هزن رژیم سوری لدر دور زندان حسکه یا نان دولتی کرد. دو روزا پنج شنبه در دور ساعت 6 ایواره داعش ایریشی ریبنده که هزن رژیم سوری کرد و در انجام دا به دهان لشگر جهزن رژیم سوری بریندار بون و جبو نخوشخانه یا نشتمانی یا تاخ عزیزی هاتن و گوهستن. نوچگیهان مهر وها گوت که هزن رژیم سوری جنافچه کوکبه و جیهن داعش لباشوری حسکه و لهر دو تاخ نشوا ین روجهلات و روج آوا بوما باران کرن. جافکانی کی تیبت جه حسکه جو اورینت نیوز را راگیهان که یا پگنها لچپرین پیش نیزیکی آواهی اولکاری توانان به جیه بویه و تیچاوری کرن که لگل هزن رژیم سوری ایریشه که هفبش لدیجی چکدارن داعش پیک بینه. ایریشا داعش یا ایرو پشتی و یکی هات که هزن رژیم سوری روژا پنجشنبه آواهی اولکاری توانان دیسا خسته بون کنترل خواه او یک جی به پشتگیری فوج 123 یا ارتش سوری لچیای کوکب پیک هات. لگوری آگاهی نوچگیهان مل حسکه در انجام شر لحسکه دا سو کسین سویل بریندار بونه و تکس کرد که داعش چند خورد لطاقه نشوا و ولات رواندنه و هر وها به دهان جهیزن رژیم سوری جی کشتنه. لحسك كوچبري وداعش داخان فالا دكا نوچگهان مل حسك راغهاند گوده دمجمر هفت ایواری بالفرین هف پیمانا ناو دولتی و به هفریزی بیه پگر ناوندک داعش لروجهلاتی تاخان نشوا تو باران کرن لگوری نوچگهان مدازانین گود تانگه گود وسایتین داعشی هاتن رو خاندن هر وها گلک جی چتایان جی هاتن کشتن نوچگهان مراغهاند گوجه دمجمر 12 شوی و تاسبه
توپا رژیمên hatiye rawestandin her wisa Daişê hîn bi pêşket û taxa vêlat desteser kir. û îro demijmêr heştê sibehê balfirên rejîmê taxa neşwa vêlat û aliyên neşwa Xirbî sê caran topbaran kirin, nûçegihanê me da diyar kirin, got li bajêr koçberî berdewam e. û îro herdû taxên Xwêran û Ezêziyê jî ji sivîlan vala bûn. Ji xwe taxên Kurda bi tevahî ji duh ve vala bûna û xelkên sivîl ber bi bajarên Amûdê û Derbêsiyê ve çûn. Li gorî nûçegihanê me li Hesekê got hêzên YPG hat xeta parastinê dina û ew tanha neketine şer de, lê ew amade ne dema got rejîm nikarîbe li ber xwe bide, got ew berevaniya bajêr bikin. پشتی شر حسک وریشین داعش به سر تاخین باجار و نشتجین وان تاخان نچار بون کوبر خوابدن دورین آرام هر وها نشتجی کوملا و ریخستن باجار عمود پیشوازی کوچبرین حسک دکن و درین خو جوان را وکرن در راپور جوان لکردی شروعین بهترم تماشا هر گوشر له هسکه رود ده ولاتین تاغن باجار نچار دمینن گوبر خوابدن کوچبریه و دشر داوی ده دناوا داعش و شبیحین رژیم ده تاغن باجار هروها مالین سیویلان بونه ارمانجا بومبینوان لورا هجمارک باش بر خودان باجارین دن وک عمود دربیسیه و قامشلو اجمل سبيوان دبو مديفا دنجي اف هاوناد هات وتشيكاد هات وبقاديم دم مانا مو بري موان ام ددوبون ام هاتن فيدري ام دعيلت سعيلت مات فيكي ومجبر وانا برفان 11 مرافيا اج كبابا ابونا يكي سبي تقين شيبو ما قضان حياة سبو ساعات بيجي سبي امرابو سرخوا امرابو تشبوي قيامة رابوية طابعي ضاحية حسكي والله ام مشيان ام قدرك مشيان ام مشيان سيراك ما سكيني مدرسه خليه هلا المساكني ولاتی ریخستن هروها کسین برپرسیار جدم جمیرن سبه ده بر خودان پیشیا باجار بو پیشوازیا پنابران بگن هروها درین مال دبستان مزگفتان جوان را وکرن و همو هوجه و پیدوین خوارن و جل جوان را پیدا کرن جی درکتن جاداد و درکتن پیشیا بلد چه کسی پنابر هاتن ما آلیکاری بوار کر حتی ما اوخستن منظمه خودم مجی جوان فالا کر ما حرت شیوان امناد و خوارنا وان آوا وان و مجی جوان امناد حتی اجدر في منظمه جي ما وبرن قالك مالا يعني ما كاريخ باش رابو خص منكي برباي وان رابن مسألة آوي مسألة تاشتي مسألة فرافين وخارنة أنا مهول دنجي تندري باجاري عمودي دجي تقامش لو دجي دربسية دجي دحر باجاري أموان بجيبكن أموان هجر تشد هندري مدرسة دبي تشد مالا دبي تشد ميفانداري به بهتری دست مالباتی کوچبری باجار عمودی بون هروها ولاتیان هم بیزا خوشوان را وکرن به تایبت گو افمه مها رمضانیه خویای پنابری بوی پارا ولاتین حسکه لورا هر ایری شکت تندرو بسر تاغین باجار او نچار دمینن گو بر خو بدن دورن هری آرام و گونها بر خودان باجار عمودی جوان کردی اورینت نیوز عمودی بله تماشاوان هجا جبور رواستاندن سر و من جاران گشکی امنها برای خوابدن استانبول و جوه میوان ما برز فؤاد علی کو سرکرده انا کسد ائتلاف سوریدا الگلمیم برز فؤاد تو بخیر هاتی و بولتنه گلو جارا کدن کومکوژی و تاقین و کشتن و اف دست پیدکه کو پارتین ما تنه به داخویانین شرمزاد کرن خویا بکن جبلی وان داخویانین گلو اون خانا بینن بر پرسیار لبر وان بویاران آن تنه ریوبری خواسری و یا پگه تنه بر پرسیاره بله سرچاوا قال لك سباس سلام جدا وش تماشفاني وإجارة بيقومان هون دزانن يعني اف كريز بويه بين سال بردوامه وداخوياني اجي بر داخوياني تيرناكه و لمخابن اديسا جي دبيجم او عقليات كساتيه ابيت انجمنا اجتماعي كر ام قهاندم في دري اگر ايرو بيمانا هولير يك مشيا بايا وهيئة الكردية العليا جي خدي تبايا
ولشكري هفبش شيبا إيرو ملتي ما أب برابر ندبو وبالصدي حظا وخورت إيرو تجنجي دبانا وبرخدات دبر ملتي خد بكرانا لهر قندكي ولهر واركي لمخابن حتى إيرو هنا جيل خذ نقر يعني جارك يكجي قيادية وان برادر آلدار خليل أمبير ونشتن ما قفتو قود كرجور ريفابريه جمر قوت إما أقام نيفير ريدجي أم دحسن قام غلطين أم بنا قرن أم تمام ناكن خياي أب نظري بردوامه ولشاشية خذ ناقرن أمي شبكن في واريده وقتا كميونك إغاثة بينن ناهلن أم شريكة أم بهفدور لفابكن وقتاك أم صندوقك درمان بينن ناهلن أم شريكة بلا كرنيبن يا جي يا ميل وخن يا هنا تسليمي ما بكن أف عقلية يا هجر لفقرك شي نكي ويران كرنك مظن لدو هي براستي ودفي باش أف لفقر شي بالجموان ودو أو بانقام بانكر دفي لفقر سياسي لقور بيمانا دهوكيس إيرو قرق قشرو نشتانا بشرط ومرج بله وبهفدور تنفيذ كربانا ودوزك شاندبانا جلشكري مي كردستانا عراقي وشتروك مسعود رقنو قبل شكرانا بيوستن جي كردستانا رجافاري وام دفي بين وآلي كاربي ويش هاقي كارم بانقا كي بكن بحزاري خورتا اوي بين تبي يفك ببن وتبي بيشمرقة ببن بله برز فؤاد كراماتا لفيداري برسكت گمانا مروف بيدارا گليان تنيا دفا دما بيويستو هستيار دا گلو كي بغازية ورابو هر حال كون قالا تفليبونا لشگري بكنجي و رايدارن يفك بيجن نا آل آمية و ناف جيو بلا يفك با و ديسا انا كسا بيجن نا ام دخازن ناف بگهرن و آلي راكن و ام ديسا وگرن چارگوشه يكم آن مربع الأول جبلي في تتدبير تنانا إيرو زيدي دهزا لكوباني لشكري آزاد بي يفكر كاردكن ودبن آلا خوده ودبن نافي خوده بركان الفرات وصقور وشمس الشمال وقال لك ثوار الرقة قال له برا امجي وقت ثوار الرقة بن امجي بن آلا خذوها كوميتاك تنسيقي لشكريها با ويش الدنيا خراب يجيبوا شاوي بيجن ام اراستن والدنيا قش غلطه اب عقليه اوي ملتي ما بفويراني اوي تملو ما بين سرما كاهون تشتكن بهلن ام بكن هاقوني ما نكاري بكره ما بين سر شعبا خيو ام نما كارم بكن ام فشلين ببروغرام خده بس دليل ما بكن كامي كارم بكن يا نكن لفقرا سياسي وقتا قد بهم خدي بريارة شر واشتيه خدي بريارة لشكريه خدي بريارة دبلوماسي شب في قوتنير هي او براني تيدنه او براني تيدنه يعني ام وكرد يرو بفكرن غريزة القطيع قرتي بزكي او بس خد تسر هبدو جوا خسارتك كيم دركب قال له او غريزة حيواني يجي بمرتنا قام ايرو دبجنا كوكي خوي سياسي بردن او كشي بدن هيرك ريشك دجوار بسرمتي او ريشا دجوار نه پیاده نازدک نه یکیتی نازدک نه انجمن نازدک نه پارتی نازدک نه زاروکا نه پیرکا نه اختیارا دکوجه لشارع دمشو دکوجه دول کوبانیم منظره صورت صبر و شاتیلا هاتی برچعبه ما گتشته دکه درباسی مالا بونه حیا زاروکه د پیچکت کشتنه قالوا حیا کنگی امید بن مجیه خدا بن ابي بيجن والله امهنو كسي دتنيو ايد خاينن وايد تحشكن وايد نزانم چله ام وغنا كوكي خوي سياسي بدن هيلك ام لسر برخدانا ملتي خو باراستنا وي باراستنا خاكا خو وناموس خو ميرو في برخداني بكن بله برز فؤاد ذكرمات خدمتي نادم ملتي ما بله برز فؤاد لدوري جرو تدبيرين لشگري گلو دوار سياسي دا دنگ انا كسا و ائتلاف سوريجي يك پارچه جوي دنگ خلکه دریا چمکی هیرو لحسک کوشبری چه دبیا لرقایه طالانا کردان تکرنه تدیجی لکوبانی چه دبیا هل وسط ائتلاف سوری تنها بیدنگه هل وسط ائتلاف سوری ایرو داخویانیا و درکت او آن هاجی رشکا داخویانی یک دن جبو کوشبریا كردي ما يدرقا داوي دركبه و ائتلاف سوري الجمهزه الدولي باش كار كرن
بري روجا بينشمي ام وفد ائتلاف سوري ام لانقره بون ببوغدانوف الرونشتن وما ابتشتايا قوت وما قو هون جزء كيش مسؤوليه هلتينن تشجريا واش بشار اسد اشتيه اب تروليست خورت ببن ومظلم ببن وفرا ببن دبي چارەسەریەک چێ ببێ ڕۆژە پێنجشەممێ چارشەمێ ئەم ڕۆشتن بۆگدانۆف پێنجشەمێ ئەم ئەنجومەنا نیشتمانی کوردی ئەندامێ ئەتیلافێ ئەم بە سەفیرێ فەرەنسا و قونسلیا فەرەنسی لە ئەستەمبۆلێ ڕوونشتن وما ئەف دۆز لێ کرد دەبێ کارێک بێت دەبێ ئالیکاریەک بە ملەتێ کوردرە ببێ بەری وێیان بێ ئەمریکی ڕوونشتن ئەم نەسەکنینە شەو ڕۆ ئەم کار دەبەر ملەتێ خۆ دکن لە گۆر گە ئەم کارە بن بکن فقالك بارتين سفكرين ام بقى المانيا رونشتن مج المانيا رجوجو ام دخازن امي باش امي كاريه بوربكن ماجو كرم كهرن كوبانيه قياده ببينن وانكسي ببينن والي كاريه بكن وشوم كوميتا انكسي ديتن لكوبانيه وقياده جديدن اداره واني ذاتي ديت قوتن هون قش بهفتور ربن امي كاربن قال لك امكانيات اشور بقدينن افقش كاريه انكسي قتي كرند الروشا برز فؤاد كم جشكي يكبن افتشتاجي بسرمنه مقود كم جشكي بيكبن افتشتاجي لسرمنه عليك إذن برز فؤاد دواره مروفانه دا دواره انسانی دا گلو ائتلاف خامدانا که کوت شکی علی کاریان جکوبان ربکه ده ولاتی الچولان رازان گلو تا علی کاری ده ردا نه کارم دوی واری دبیجم ائتلاف ایرو تو امکانیات دستوی تنیه يعني هو خوش زانبن ابشر صالح حيا ايرو معاش حكومتي نقارب بدن يعني اگر او امكانيات انا هبانا بيقمانوي ائتلاف آلي كاري كربا وقع آلي كاري بكوباني اركر زيدي $600,000 آلي كاري پنابر اركر لكوباني او بوان رجي كربا يا بس مخابن ايرو ائتلاف دستوي كند بيواري جي اسطنبول سركردي انا كسد ائتلاف منظمات هذا باش كار دبه بله جه اسطنبول فؤاد عليكو سركردي انا كسد ائتلاف سوريدا جالاكس باس وزارت کار دروازه امریکی را گهاند که او 36 میلیون دلار امریکی زیاده بو سیویلین جبو کریزا سوری نچار بونه پیشکش بکه و دوی یکتی تواهی آلیکاریان امریکی بو سیویلین سوری گیهای 4 میلیارد دلار امریکی هر وسا وزارت داخلیانی خود دازانین که او آلیکاری ده لسر خواستکن ریخستنا پنابران یا نتون یک بوی بین پیشکش کرن و تواهی وان آلیکاریان توی آلیکاری نتون یک بوی گیهای 8 میلیارد دلار امریکی و او جبو پنابرین سوری یعنی دولت دردور سوری ورن پیشکش کرن. درباري روشة ميداني لسوري لدرعي ارتيشا الفتح الحازم أواهية رسلان وريباندا مفاترة بتواهي كنترول دكا وللشامي ارتيشا آزاد كانيا فيجا جنوفرا لسر باجير ودكا پشتی کو رژیم پنج جن بردان آگاهیم بهتر در راپورا بدم تماشاک لدرعي اوديا اوبراسيون عاصفة الجنوب ياكو بسر ارتش آزاد و راگيهاند كو هزنوي آواهي رسلان و ريبندن المفتر و سرور ينكو دكوين باكوري باجير كنترول كرن جي آلي خواه هين هفريز نافچه در المحطة ديار كرن كو ارتش آزاد ايريشن دجوار لدجي نافندن اولهية دولته سيخورية آسيماني گريفتا حمامه و نخوشخانه نشتماني ينكو هزن رژيم تدا جهد گرم پیک آني و ده انجام ده گلک زیان مادی و جانی گهانه لشکرین رژیمه. الله أكبر. لآلية كيدن لقنيت رايهين هفريزين باجير راگيهاندن كو لنافچه تلول الحمر تقينين دجوار بيك هاتن هروسا و لگوري كو هات زانين كو سدم آوان تقينان او بو كو لشكر و شبيحين رژيم هولددان كو درباسي في نافچه ببن لهزن دجبريه لدجي هولدان وان رابون و برسوا وان دان هفدم هین جدر میدانی دانه دیار کرن کل باجار قنیت رای ملیشین شیعی لناوندن حرفا معسكر الطلايع و خلا يونيفيل ين كل نافچه نبع الفور دكوين بجهبونا لشاميجي و پشتی کو ارتش آزاد جبریا دمکه و کانیا فیجه لسر شامه راوستاند کو نیشانا ویج و یکی او بو کو رژیم گرتین سویلان جزندان خوا درخینا ایرو رژیم خوستکن وان پیکانی و پنجین جناوا گرتیان بردان جالی خواه ارتش آزاد کانیا فیج جنوب را وکر
هەروسا هین چالکوانان ڕاگەیاندن ku jêderên serekeyên ava Şamê ji navçeya Wadî Berê datên. Welatiyên Kobaniyên ku koçberî bajarê Dirbasiyê bûne berîdemeke de rewşeke xerab da derbas dibin û hinek zehmetiyên jiyanê dibînin. Herwiha li hêviya peydakirina rêyeke arame ji bo vegerên Kobaniyê dixebitin. Di rapora Rodî Çolî de şiroveyên dîtir. Piştî şerê di navbera şervanê Kurd û Daişê li Kobanê pirraniya welatiya ne çar mango koçber bibin. Nêzîkî sed malbatê ku koçber bûne nihalê Dirbêsiyê bicî dibin. Got ev de heyv li hêviya soza vekirina deriyê Sînorin lê hikûmeta Tirkiyê ev soz bicî nanî. Yani rewşa bira birasî hebeke zor e yani. Ji ber xanî nîne tune yani nêne dîn zor e. Berê her kesê millet yani kevin dawatî bire cê xwe dîne yani heb xwanîş xwe re dîne. O işi şol jî bir hindike yani. Tune yani zor e jî nedîn. Xwasta gama hêvî min yani ku ji me re gotin wê derî Tirkiyeyê be ji ber ku em karibin yani gelê Kobanê ê birayê ku derbas be ê ku îşê xwe hebe yani derbas wî haliyan vegerin. Beşek ji van malbatan ji bo peydakirina gepa xwarinê di bazirkaniyê de kar dikin. Di heman demê de hin malbat hene ji ber got nexweşin û nikarin kar bikin. Yek ji van malan malbata Mihemed Elî got ew li hêviya alîkariya hinek xêrxwazayî ji bo got nanê zarokê xwe peyda bike. Ez Kobanî me. Em hatibûna Dirbêsiyê. Êrekî me xwest e. Bavê zarokan pişt xweş kestî ye. Zarokên min hîr in. Eşa çetin bî. Em nikbe tiştekî bikarin. Kîrî çetin bî. Gişkî çetin bî. Em nikwanin. Weda me taban e. Nikwanim kulfeta xwe me tixtûrin deran. Taban e. وضعي من تعبانة. وضعي من التعبانة ذكر كم هنا تشوشي كان وزاري إيديجي قيزي كان أوجي نقعد تكاري بكن. كريه خانه جي بهاي نقعد كريه خانيا بدم. آخرن تن تشتك تن أنا خودي خيران معيش دكن. أجمرة تينا از دخم جمرة ناينجي أنا أخاف. بريني بيجي هنا أجي برين دارم العرضة ما مشلولم نجي منها برينن. Di heman mijarê de rêzgarkirina girê spî di vê demadawî de bû sedema vegera gelek welatiyên Kobanî li bajarê xwe. Êşa welatiyê Kobanî yên koçberî bajarê Dirbêsiyê bûne ne tinê derketina ji bajarê xwe ne lê êşa qedexebûna vegera bajarê xwe jî dikişînin. Rodî Çolî Orient News Dirbêsiyê. Bi vê raporên giştin dawiya bultena xwe jî dubara kirine sernûcê. Li Kobanê şerê kolanan berdewam e û firokeyên hevgirtina grûpeke çekdar li Rojavayê bajêr armanc dike û bi dehan malbat rojiya xwe li Çolê derbas dikin. Aliyên Kurdistanî û Amerîka banga alîkariya Kobanê dikin û rayadarên Kobanî tekez dikin ku AKP destûr daye çeteyan da ku komkujiyan pêk bînin. Li Hesekê YPG û rejîma Sûrî amedekariya şer dikin û kampanya koçberî berfireh dibe. Belê temaşevanê hêja li vir em giştin dawiya bultena îro heta bultena siba her şe dibextewar.